برائے مہربانی اس ویڈیو کو فیس بک پر پوسٹ نہ کریں، دو دن تک میں اپنے پیج پر پوسٹ کر دوں گا، اس کے بعد شیئر کر لیجیے گا، شکریہ۔ پچھلے سال یعنی 2018 نے رمضان نکالے، بھی بالے نے حالات چنگے نہیں ہیں، اوکھا سوکھا آخری روزے جک سوٹ کے دس تک کو کوئی سیڑ کی نہیں دینا اس اوے انجے، بلکہ چلو تسی آپ ہی تاگے نو۔ السلام علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے لالا جی؟ حکم کام شام کے جا سیزن وال لینے پہ نظر تین جی آنا پیا یار، اللہ نہ شکر ہے۔ سناؤ حکم، ابو ڈی سنا، ابو ڈا کیا حال نے؟ یار اللہ پاک نہ بالکل احسان ہے، تسی سناؤ حکم۔ یار ایک سوٹ سیڑ دے سے نا، یار لالا جی ناراض نہ ہو، بالکل ٹائم نہیں ہے۔ حکم حکم تے لا بھی پتہ لگنا، پوری دکان ماں دے دیسے، ایک سوٹ سیڑ دیسے۔ زنانا میں تو زنانا نظر آنا، تے مردانا سوٹ نظر آنا او تیز تے وسلائیاں ہی مارنیاں نو نا، دے وا دا زنانا نا پتی سیڑ دے نہیں نہیں اور مت کا لیڈی سوٹ ہن تسی بالیاں بالی تنا بناو نا، لا ول ول قوت۔ کیوں بھائی جان کیوں مڑی وینے ہو؟ او تسی میٹ تو خار پہ کھینو اقبال بھائی، تابیدار اسا تساں کیا کھا کام کے آئے نے؟ یار ایک سوٹ سیڑ دے، پوری مارکیٹا چا کے پھرایا، کوئی نہیں سیڑ کے دینا، ہلا دیو سیڑ دینا نے، او سوٹ ہی پچھلی دکان تے رہ گیا، ہاں ہونی بھی یوٹیوب تے چاڑ دے۔ او یار ہی تا اپنے چاچا اشرف نا پتر ہے، تو ہی اس نا پتر ہے، ڈر لانو تی کیوں مڑی بہنے ہو؟ او یار میں سمجھا درزی نی دکان ہے، روزہ بہو لگ گیا کے استاد کتھی وی نکیا، اللہ تو آپ ہی استاد ہیں، کیوں کی کام ہے؟ یار ایک سوٹ سیڑ دے، ہاں نہیں نہیں ہن سوٹ نے ٹائم کوئی نہیں کول، ایک سوٹ بنا دے سیں مڑوان، ایک ہی سوٹ نہ سوال ہے، اے معاف کرو ٹائم کوئی نہیں ویرو، ایک سوٹ مشکل ہی لالا، اینا سارے ہیں یا سمجھ گیتا جو میں نہ کلو خیرات منگنا پہ ہوئیں، تو میں تمہوں لیٹ سوٹ گن کے گیاں نا، آن اینا نال باقی گلاں کوٹے چوسن، جھلا نا بانا کھاونے جو گنیاں کوٹ جو کے کتھو گیسے، میں دو ٹائم اچار نال ٹکر کھا گیسا لیکن میں کوٹ چ لازمی ویسا، پکوڑے تو چلو میں صرف زنانی نے سامنے بستا تھیاں، ہی میں سوٹ چا کے پھرنا رہا پورے بازار وچ بستا تھیاں، اسی تو زنانی تا بچ گئی لیکن میں نال لازمی سبق سکھے سا، اٹک کے شہر جان میں ہوا اپنی نوعیت کا ایک انوکھا واقعہ، اقبال عرف بالا نامی شخص کے کپڑے سلائی نہ ہونے کی وجہ سے درزیوں کے خلاف قانونی کارروائی کرنے کا فیصلہ، اقبال نے کہا ہے کہ وہ اب کسی طرح کا کوئی سمجھوتا نہیں کرے گا، جو کچھ ہوگا اب کورٹ میں ہوگا۔ ڈرنے ہوئے ہاں کیا بھی ہے جائے صاحب، میں بڑے پیار نال تہاڈے کول ایک اور مسئلہ گن کے آیا، کیونکہ اگے پکوڑے والی گل کیتی تو تساں لگ گئی مندی، روپے روپے جوڑ کے کیتی نا سوٹ گدا تک کوئی درزی موئی نہیں پہلے نا، سوٹ چا کے پورے جنڈ وچ بھرایا، جس درزی کول گیا ہوں یا گھنا رش لگا پا دو، کس گلا نہ ہونا بھی لوگوں نے کپڑے سڑی نے پہن تے میں اپنا سوٹ کچھ پایا گھر گنا، ہلا گنا نے میں سیڑ دسوں نہیں، ماں کھچا نہ مارو نا، تسی کم اس کا بنا درزی بھی تو کوئی سمجھاؤ نا، او یارا ہن نہ شو دے نا سیزو نے توڑ کے دے لے، میں انہاں ناپ کے ڈاک چھوڑی ماں، جڑے انصاف ملنا مل گیا، ہن میں ویکھنا جسی دی تے نوے کپڑے پہن میں اسا پتر بنائے سا، نہ پو ایسا میں عید کرائیں گے، چبلیاں مارنے اور بدتمیزی کرنے نے جرم ہے، تو عید جیل وچ کرے سے، اگو اپنی زبان بند رکھیں، چل اقبال استاد کورٹ کے چرین چکر نہ پیا کر، موقع تھی چاند مکا کر چھوڑا، اقبال استاد بہت سادہ وے ایسا چاند مکا کرنا اسی سکھ سیاں نا، ایک منٹ ہو رہا میں نکال سن، اقبال استاد مکا مارنا بھی جاننا وے تے چاند مارنا بھی جاننا وے، کدے پانچ سات دھڑ مہینہ لا گئے نے تے سکون نال گزارو، ایویں نہ اپنی عید خراب کرو تے نال مہندی بھی۔